مان تنهنجي زال بڻجي پوان ها، آخري نبي محمد ڪريم جي جيجل بڻجي پوان ها. چئو نه سبحان الله. پاڪ نبي امام الانبياء يا محمد عربي جي برڪت. پوء مان بعدن ۾ چوندو آهيان 200 کان مٿي مڪي جي اندر دايون آيون هون، ڪنهن جو به نالو ڪنهن کي ياد ناهي. ابا زمين جو وچ ڪاٿي آ؟ ڪعبة الله ڳالهايو نه ڀا. ها سائين ڪعبة الله ڪعبو ڪاٿي آ؟ مڪي ۾. ڪاٿي آ ڀا؟ مڪي ۾ آ. الله تبارڪ و تعالي پاڪ نبي امام الانبياء محمد عربي جي اچڻ جي لاء مڪي کي ساڄي ڪري چونڊيو آ. زمين جو وچ ڪعبو آ. ڪعبو مڪي ۾ آ. الله تبارڪ و تعالي پاڪ نبي امام الانبياء محمد عربي جي اچڻ جي لاء اها جڳهه چونڊي آ جيڪو دنيا جو وچ آ تان ته سمورن کي محمد ڪريم جو فيض ۽ پروگرام هڪ ڪرو ملي پوي. ڀاڙيا جو سبحان الله. مان حديث جي ڪتابن ۾ پڙهيم جڏهن حضرت اما حليمه آئي آمنه اهو ٻار ته ڏيکار جنهن کي داين پسند نه ڪيو آ. اما آمنه فرمايو مائي حليمه خيال سان ڳالهاء. ڏاڍا ته سبحان الله اڪبر ڪبيرا حضرت اما آمنه چوندي پئي آ حليمه تون اها ڳالهه ائين ڪندي پئي آ ته داين محمد کي پسند نه ڪيو آ اي مائي حليمه توکان سوا محمد ٻئي کي پسند نه ڪيو آ آکي حليمه آکي حليمه هويا ڪمالي آکي حليمه آکي حليمه هويا ڪمالي جيدا ملهه ڪوئي نئين او مليا لالي جيڙا سڀ تون سوهڻو اونون ليڪي آئين آن اونون ليڪي آئين آن. ڏاڍيان جو سبحان الله. الله پاڪ نبي امام الانبياء محمد عربي کي به مڃڻ وارو، ابوبڪر کي به مڃڻ وارو، عمر کي به مڃڻ وارو، عثمان کي به مڃڻ وارا علي ته چئو علي آ. ڏاڍيان ٿو سبحان الله. پوء منهنجو معمول آ ته حضرت علي جي مقام تي ضرور ڳالهائيندو هان. ڏاڍيان ٿو سبحان الله. اڄ اسان جا دوست چون پيا وهابي حضرت علي کي نه مڃيندو هجي. مان هڪڙي جڳهه تي وعظ پيو ڪيان، هڪڙي چيو ملا وعظ ته ڪري پيو پر دل سان ڪونه پيو مڃي. جي نه پيا ڳالهايون، جي ملا ٺپ نه پيا مڃني، جي ڳالهايون پيا ته دل سان ڪونه پيا مڃين، غيب جو علم ته منهنجي الله کي آ. ڏاڍي ته سبحان الله. اسان حضرت علي کي به مڃڻ وارا چئو علي علي آ، چئو علي علي آ، حق جو علي آ، شير جلي آ، نه ڪر نفرت هيڏي هلي آ، جي توڏي به حيدر علي علي آ ته هيڏي به حيدر علي علي آ. ڏاڍيان تو سبحان الله، چئو علي علي آ، حق جو ولي آ، شير جلي آ، ورتي علي واري ڳلي آ، علي حاجي علي قاضي علي دلبر علي رهبر فاتح خيبر ڪائنات کي خبر. هاڻي ته سبحان الله سڀ وٺجي هئا. اسان حضرت علي کي به مڃڻ وارا علي جي آل کي به مڃڻ وارا ڪير حسين گهوٽڪي وارن جو پير حسين زينب جو وير حسين محمد جي تصوير حسين قرآن جو تفسير حسين. هاڻي ته سبحان الله. حيدر the لال پياري حيدر دي لال پياري ساڊي آکان دي تاري حيدر دي لال پياري ساڊي آکان دي تاري جاوان مين واري واري جاوان مين واري واري جاوان مين واري واري جاوان مين واري واري اماں دی گود وچ پڙهيا قرآن جناں مدني ڪريم the چوسي زبان جناں ڪڍيان تے چڙڪي ٻاندي زلفاں نوں ڦڙڪي ٻاندي ناني دے راہ لڑاندے کملی والا نانا کربل دی وادی اندر کربل دی وادی اندر سنیاں دا پیر ویکھو بچڑے کو ہاکے لیندا نعرے تکبیر ویکھو اللہ نوں راضی کیتا اللہ نوں راضی کیتا صبراں دا جام پیتا شاہ میدان جیتا کملی والا نانا۔ سائين وڏا۔ ٻير وارا رحمة الله عليه فرمائيندا، عقلمند انسان اهو آهي جيڪو الله به سڃاڻي، محمد به سڃاڻي، ابوبڪر، عمر، عثمان، علي، حسن، حسين به سڃاڻي. اسان جو ايمان ۽ عقيدو آ، منهنجي وڏڙن جو عقيدو آ، اسان علماء ديوبند وارن جي تيسين تائين ڪائي نماز مڪمل نه ٿيندي آ جيسين تائين آل محمد جو ذڪر نه هوندو آ. اسان جي ظهر، عصر، مغرب، عشاء، فجر نماز جي اندر ذڪر محمد آ، ذڪر آل محمد آ، تون پنجتن کي پاڪ مڃيندو آ، منهنجو ايمان ۽ عقيدو آ محمد جو سارو گهراڻو پاڪ. ڏاڍي تو سبحان الله. رب به سڃاڻ محمد به سڃاڻ. سائين وڏا ٻير وارا فرمائيندا ها ته ٻير شريف جي پسگردائي ۾ اڃا ماڙيچن جو ڳوٺ آ. پوء ماڙيچن جي ڳوٺ مان چور ڳئون ڪڍي آ، سال کان بعد مالڪ ڳولي لڌي. ڳوٺ جي وڏيري ڏي ويو، چيس مان فلاڻي تي سڳ لهي سڌو ڪيو آ. وڏيري چيو ابا ڪو چوڻ وارو ڪو شاهد ڪو گواهه. چيس چوڻ وارو پنهنجي جاء تي اوطاق تي ڳئون ڪاهي اچو سارو ڳوٺ گهرايو. سڄي مان پيو بيهان کٻي چور بيهي مان هن چور سال ڳئون کارائي آ مان ننڍي ڪري وڏي ڪئي آ هو ڀي ڳئون کي سڏي مان ڀي ڳئون کي سڏيان جنهن جي ڪنڌ تي ڳئون ڳاٽ رکي مالڪ اهو آ. رب سائين قرآن ۾ ٿو فرمائي اولئک ڪالانعام بل هم اضل سبيلا جنهن انسان مان الله نه سڃاتو اهو جانورن کان به پري آ پر اکين کان به انڌو آ. سائين وڏا ٻير وارا فرمائيندا، وڏي تعداد ۾ ماڻهن جو انگ گڏ ٿيو، چي وڏي ماڙي چي هام هنئي آ، الله اڪبر ڪبيرا، وڏو چور بيٺو آ، وڏو ماڙيچو بيٺو آ، پر ماڙيچو خوشي ۾ ٻهڪي پيو، چي ڳئون ۾ ايتري لڄ آهي جو مان کي ضرور سڃاڻي. ڏاڍي ڏاڍي چي سبحان الله. چور به سڏ ڪيو ڳئون کي، ماڙيچي به ڳئون کي سڏ ڪيو. سائين وڏا فرمائيندا، ڳئون رڙندي رڙندي ٽڄندي ڪن کڙا ڪري ڳاٽ وڃي ماڙيچي جي ڪنڌ تي رکي بيهي رهي. پتو پيو ته ڍورن ۾ به الله مالڪ جي سڃاڻ رکي آ. مان اوهان کان پڇندو پيو آن، ڪائنات کي بڻائڻ وارو، کارائڻ وارو، هلائڻ وارو ڪير آ؟ اسان جا وڏڙا مثال ڏيندا آهن. دنيا جي ڪارخاني ابا هي گلاس بڻايو آ، ٻه گلاس رکيون ته ٻيو هڪ گلاس ٻئي مان گلاس ڄڻيندو. ٽيبل ٻي ٽيبل ڄڻيندي. اها منهنجي رب جي قدرت آ. رب ڳئون بڻائي آ، ڳئون مان ڳئون پئي نڪري. الله انسان بنايو آ، انسان مان انسان پيو نڪري. الله الذي خلقڪم ثم رزقڪم رب سائين فرمائي ٿو ٻانهو! بڻايو به مان ٿمانء ته کارائيندو به مان الله مان. حضرت سليمان نبي عرض ڪيو منهنجا الله! مون کي موڪل ڏي هڪڙو کاڌو تنهنجي هڪ مخلوق کارايان. الله فرمايو سليمان! تڪڙ نه ڪر اهي راز مان الله پاڻ پيو ڄاڻان. سليمان عرض ڪيو منهنجا الله موڪل ملي. ڪتابن ۾ ايندو آ 500 سال ڀلو گهوڙو ڀلو سوار پنڌ ڪري ايڏي ماني هڻائي. الله پاڪ کي عرض ڪيائين، منهنجا الله مخلوق موڪل. الله هڪ سمنڊ جي مڇي موڪلي وٺي جو دٻ ڏنئي هڪ ڌڪ ۾ ماني پوري. ته مان مڇي عرض ڪيو، سليمان بيهان يا وڃان؟ چي اڃا پيٽ نه ڀريو ٿي. چي سليمان طعنا نه ڏي اهڙا کاڌا الله ڏينهن ۾ ٽي کارائيندو. اها ذات ڪنهن جي آ؟ مولانا اشرف علي ٿانوي ڏي هڪڙو شخص آيو، ابا ڄٽ هر دور ۾ گذريا آهن. چيو ملا توهان چوندا آهيو الله ويٺي کارائيندو آهي مان به رب جو قسم کنيو آهي ڏسان خدا ڪيئن ٿو کارائي. ها سائين نڀاڳي کي ٻه ڏينهن گذري ويا تارا ساوا ٿي ويس پر سائين ٺپ نه پيو کائي. ڪچي جي گهاڙ تي مسجد هجي ويو ڪنهن جي باس پوري ٿي ڏٺئين ته ڪو ديوار تي مٺائي جي دٻي پئي. ائين جو نهاري ڪوئي ڪونهي کال کولي لڏون پر هڪ به نه هڪ کان 16. وري کنئين هٿ ۾ لڏون چي قسم کنيو آ خدا ڪنڌ ڀڃندو ڏسان ته ڪيئن ٿو کارائي مان ڀي نه کائيندس. پرئين پاسي ڏو چور پيا اچن. انهن چيو لڳي ٿو هن نڀاڳي اسان کي ڏسي ڪري ڪا شيء رکي آ جي چور کائين ته کڻان سر. چور به 16 ته لڏون به 16 ويتر هنن جو شڪ پڪو ٿي ويو. هڪڙي چيو ڀيڻا 16 کي پيو هڪ ماري وٺو لٺ ته هڻون يا لتر. زوريء گهلي کارائي هن کي مٽيء ۾ ڌڌڙ ڪيائون. آيو مولانا ڏي موٽي. سائين جن فرمايو هي ڪنهن حال ڪيو ٿي؟ چيس الله ته مٺائي رکي عزت سان مان کي نڀاڳو کاوان ها ته پاتر نه لڳن ها اڄ مان کي به پڪ پئجي وئي جيڪو پاڻ نه کائيندو آهي ته خدا لتر هڻي به کارائيندو آهي. کارائڻ وارو ڪير؟ ته رب به سڃاڻو، کارائڻ وارو الله، بڻائڻ وارو الله ته عبادت حق ڪنهن جو آهي؟ بهرحال مون کي کنگهه به ڏاڍي هئي، مان موضوع پنهنجو پورو ڪري ڪونه سگهيو آهيان، جيڪو مان ڳالهايو توهان ٻڌو، الله پاڪ عمل جي توفيق عطا فرمائي، جيڪو مان ڳالهايو توهان ٻڌو، رب سائين عمل جي توفيق عطا فرمائي، دوستن جو جاني مالي تعاون پنهنجي بارگاهه الاهي ۾ منظور ۽ مقبول فرمائي، ويا جوان جوء مان، ادا ڀاڙن ٻڌا موڙ، ڀاڙن مٿان ڀت، ڪاون وڌي ڪيري، اهڙا ڏٺا مون کوڙ، سراج ان ڳاڙهي ٻوڙ، لڄائي لڄ جوانن جي، شل ڪري قرب ڪريم، ملي ڪفن ذري، ناهي سهپ ڳنڍ جي، کڻي ايڏي ٿو تون ڀري، آهين تور تتر جيان، سڏائين سير وري، ڀليو آن ڀوتار، ويندين ڀؤ ۾ ڀري، پهريان ڏس پاڻ پنهل، ويو آن گناهن منجهه گهري، وڃي نه مفت ۾ مري، ڪڍين ٿو عيب عباسيء جا، ڇڏيو دنيا جي لالچ وارا زور، عادلپور وارؤ! ٻيلي مڙس تاهيو مور، متان لڄايو پنهنجي لوئيء کي، وآخر دعوانا ان الحمد لله رب العالمين وما توفيقي الا بالله عليه توڪلت واليه انيب. هڪڙي نعت اسد الله شيخ چوندو حضرت علي سين جي شان ۾ پر ٽي مصرع پنهنجي خدمت به ڪيو. جزاڪ الله الله سائين توهان جي زندگي ۾ مال ۾ ٻچن ۾ برڪت ڪري.